الرحمن الرحیم قالوا ودي يا أبانا وبلار زمنغا إنا ذهبنا يكنا منتليو نستبقو چمخ کی دو دیو بلنا منڈی موالی و ترکنا پر خودو منگا یوسف علیہ السلام عند متاعنا سامان خپل سرا فاکلو زیبو خورد لر شرمخا وما انت بمؤمن لنا او نیت یقین کون کے پمنگ بانے ولو کننا صادقین اگر کیو منگا رشتنی وجاو راتلو کردی علا قمیسی پا قمیس داغ بانے بدمن کذب پوین دروغ جنا قال اوی پلار بل سولت لکم انفسکم بلکی خیستک تاسو تا زلونو ستاسو امرن دا کارو دا غٹ منصوبہ فصبر جمیل صبر دے زما وصبر جمیل صبر دے زما خیستا یا صبر دے کار زما خیستا واللہ المستعان اللہ امداد کون کے دے اللہ المستعان چی امداد غختلے شوے دے داغنا علامہ پاغس بانے تصفون چی بیانوی تاسو وجات سیارتن را لکافلا فارسلو واردهم ویلیگا اوبر اوڑون کے خپلا مشکی خپلا فادلا دلوا نزوان ڈیکڑبو کا قالا ویوی یا بشرا ہائی زیریا یا وزیریا ہازا غلام دا خوالک دے واسروا بضاعة پٹک دلرا بسامان کی واللہ علیم بما یعملون اللہ پوئیگی پاغس بانے چکئی دی وشروا بثمن بحث وشروا خرس کدلرا بثمن پاغ پیسو بخصن کوٹو باندے درائی ممادودا چی روپای وی دشمیر وکانو فی من الزاہدین او دی پاغستلو دی یوسف علیہ السلام کی دبی رابطی کون کنا یا او دی پخر سولو دی یوسف علیہ السلام کی دبی رابطی کون کنا